یہ بچہ کیسا بچہ ہے، یہ بچہ کالا کالا سا، یہ کالا سا مٹیالا سا، یہ بچہ بھوکا بھوکا سا، یہ بچہ سوکھا سوکھا سا، یہ بچہ کس کا بچہ ہے، یہ بچہ کیسا بچہ ہے، جو ریت پہ تنہا بیٹھا ہے، نہ اس کے پیٹ میں روٹی ہے، نہ اس کے تن پر کپڑا ہے، نہ اس کے سر پر ٹوپی ہے، نہ اس کے پیر میں جوتا ہے، نہ اس کے پاس کھلونوں میں کوئی بھالو ہے، کوئی گھوڑا ہے، نہ اس کا جی بہلانے کو کوئی لوری ہے، کوئی جھولا ہے، نہ اس کے جیب میں دھیلا ہے، نہ اس کے ہاتھ میں پیسہ ہے، نہ اس کے امی ابو ہیں، نہ اس کی آپا خالہ ہے۔ یہ سارے جگ میں تنہا ہے، یہ بچہ کیسا بچہ ہے؟ یہ صحرا کیسا صحرا ہے؟ نہ اس صحرا میں بادل ہے، نہ اس صحرا میں برکھا ہے، نہ اس صحرا میں بالی ہے، نہ اس صحرا میں خوشہ ہے، نہ اس صحرا میں سبزہ ہے، نہ اس صحرا میں سایہ ہے۔ یہ صحرا بھوک کا صحرا ہے، یہ صحرا موت کا صحرا ہے۔ یہ بچہ کیسے بیٹھا ہے؟ یہ بچہ کب سے بیٹھا ہے؟ یہ بچہ کیا کچھ پوچھتا ہے؟ یہ بچہ کیا کچھ کہتا ہے؟ یہ دنیا کیسی دنیا ہے؟ یہ دنیا کس کی دنیا ہے؟ اس دنیا کے کچھ ٹکڑوں میں کہیں پھول کھلے ہیں، سبزہ ہے، کہیں بادل گھر گھر آتے ہیں، کہیں چشمہ ہے، کہیں دریا ہے، کہیں اونچے محل اٹاریاں ہیں، کہیں محفل ہے، کہیں میلہ ہے، کہیں کپڑوں کے بازار سجے، یہ ریشم ہے، یہ دیبا ہے، کہیں غلے کے انبار لگے، سب گیہوں دان مہیا ہے، کہیں دولت کے صندوق بھرے، ہاں تانبا سونا روپا ہے۔ تم جو مانگو سو حاضر ہے، تم جو چاہو سو ملتا ہے۔ اس بھوک کے دکھ کی دنیا میں یہ کیسا سکھ کا سپنا ہے؟ وہ کس دھرتی کے ٹکڑے ہیں؟ یہ کس دنیا کا حصہ ہے؟ ہم جس آدم کے بیٹے ہیں، یہ اس آدم کا بیٹا ہے۔ یہ آدم ایک ہی آدم ہے، یہ گورا ہے یا کالا ہے، یہ دھرتی ایک ہی دھرتی ہے، یہ دنیا ایک ہی دنیا ہے۔ سب ایک داتا کے بندے ہیں، سب بندوں کا ایک داتا ہے۔ کچھ پورب پچھم فرق نہیں، اس دھرتی پر حق سب کا ہے۔ یہ تنہا بچہ بیچارہ، یہ بچہ جو یہاں بیٹھا ہے، اس بچے کی کہیں بھوک مٹے، کیا مشکل ہے، ہو سکتا ہے۔ اس بچے کو کہیں دودھ ملے، ہاں دودھ یہاں بہتیرا ہے۔ اس بچے کا کوئی تن ڈھانکے، کیا کپڑوں کا یہاں توڑا ہے۔ اس بچے کو کوئی گود لے، انسان جو اب تک زندہ ہے، پھر دیکھے کیسا بچہ ہے، یہ کتنا پیارا بچہ ہے۔ اس جگ میں سب کچھ رب کا ہے، جو رب کا ہے وہ سب کا ہے۔ سب اپنے ہیں، کوئی غیر نہیں، ہر چیز میں سب کا ساجھا ہے۔ جو بڑھتا ہے، جو اگتا ہے، وہ دانا ہے یا میوہ ہے، جو کپڑا ہے، جو کمبل ہے، جو چاندی ہے، جو سونا ہے، وہ سارا ہے اس بچے کا، جو تیرا ہے، جو میرا ہے۔ یہ بچہ کس کا بچہ ہے؟ یہ بچہ سب کا بچہ ہے۔